موجود دوستو چينل وائس آف ڊيزرٽ تان امر راء سنگھ راجپوت جا سلام شل قبول پون. حاضر آهي سنڌ جي تمام بهترين ۽ تمام وڏي پايي جي شاعر ايوب کوسي جو هڪڙو خوبصورت نظم ايوب کوسي جو مشهور ترين نظم ڊسمبر تو بنا ڪهڙو. ڊسمبر تو بنا ڪهڙو وفا جا ورق اڏرن ٿا ڪٿا جا فرق الرن ٿا اڌوري عاشقي جهڙو ڊسمبر تو بنا ڪهڙو ڊسمبر تو بنا ڪهڙو هجي ڄڻ ٻار جو لاشو وڇوڙيل ڪونج لئه ڪاڇو اکن تي رات اونداهي گٽر ۾ چنڊ جو پاڇو ڊسمبر تو بنا اهڙو ڊسمبر تو بنا ڪهڙو. گگهي جي گهير جو سڏڪو، اگهاڙي پير جو سڏڪو، درياء جي سوڪ جو منظر، اڪيلي اڪيلي ٻير جو سڏڪو، ڊسمبر تو بنا اهڙو، ڊسمبر تو بنا ڪهڙو. عاشور شام جا جهنڊا، ڏيئي تي خون جا ڇنڊا، پراڻي پيار جي اڻ تڻ، گسن تي ٻاٻرا ڪنڊا، ڊسمبر تو بنا اهڙو، ڊسمبر تو بنا ڪهڙو. سفر جي راهه ۾ رڻپٽ، پسيل برسات ۾ ڪونڀٽ، ستارو آخري اڀ جو، هٿن ۾ ٻار جي پوپٽ، قبر تي چاندني جهڙو، ڊسمبر تو بنا اهڙو، ڊسمبر تو بنا ڪهڙو.